Caalmee ambiyootaa kana yaaduudha. على غيرهم. Nama biroorra caaluu isaanii. من الناس. Namni biroo sun namarraa kan ta'e nama biroorra caaluu isaanii yaaduudha. وأنه لا يبلغ منزلتهم. وأنه شاني لا يبلغ هنجو جتشو يادودا منزلتهم درجة ثاني. أحد من الخلق. كونوا مراتي درجة ثاني هنجو جتشا يادودا يا. مهما بلغ. ما بلغ هنجف لليوجي. من الصلاح. تلرى في. والتقوى. صدارة. هنجف لليوجي hanga fedhellee dalage darajaa ambiyootaan ga'u jecha yaaduudha. إذ الرسالة. Ergummaan tun wanni kana jennuuf jechuudha. Li'anna risaalata ergummaan Rabbiin isaan argate tuni. اصطفاء من الله. Istifaa'un min Allaahi. Maraxiinsa Rabbi irraa ta'e. يغتص الله بها. Yakhtassu Allaahu bihaa. Bihaa tana istifaa'u jala kaadha. Maraxiinsa kanaa Rabbiin ni qopheessa. من يشاء من خلقه. Nama uumaa isaa irraa fedhe. لا تنال بالاجتهاد. لا تنال ولا تنال godhe. ولا تنال maraxiinsi Rabbii kun hin harkatamu. Bilijtihaadi jajjabaachuu fi ولا عمل. Dalagiinsaan hin harkamtu laala yoo Rabbiin maraxe malee. قال تعالى. Rabbiin oltee ni jaa. الله يصطفي من الملائكة رسلا. Rabbiin ni marata ja maleeykootarraa rusulan ergaa. ومن الناس. Namarraa illee ni maratataa ja. إن الله سميع بصير. Rabbiin dhageeyaa harkaadha. وقال تعالى. Rabbiin oltee ni jaa. وتلك حجتنا. Isiin amma isinii dubbannu tun hujjaa teenya ja. آتيناها إبراهيم. Ibraahimiif kennine ja. على قومه. Orma isaa irratti. نرفع درجات من نشاء. Darajaa nama feenee ol fuuna ja. إلى أن قال بعد ذكر طائفة كبيرة من الأنبياء. إلى أن قال hanga je'utti jettan. Eega cinaa guddaa ambiyoota irraa dubbate. والمرسلين. Ergoowwan irraa illee dubbate. وإسماعيل واليسع ويونس ولوطا. وإسماعيل إسماعيل illeen ilmaan isaarraayi. واليسع يسع illeen ilmaan isaarraayi. ويونس ولوطا لوطي في يونسis ilmaan isaarraayi. وكلا فضلنا على العالمين. شوف ثاني عالم زمن ثاني لني چالچفني جربين. وقد تقدم نقل هذا السياق. دوبا دوغا دبري جرا نقلين في سخنا. في المباحث الأول من هذا الفصل. مباحث درا فصل متر تات قيس الدبري جرايا. كما دلت السنة أيضا. أكما حديث نقجيل على أن منزلة الرسل. درجان إرجووني. لا يبلغها أحد من الخلق. خلق راتي تنقو جتشوران. لما روى الشيخان من حديث أبي هريرة رضي الله عنه. حديث بخاري مسلم ديس قبني جتشو. عن النبي صلى الله عليه وسلم. نبي راو ديس. أنه قال. نبينا كجن. لا ينبغي لعبد. قبر شتكم برباد مجان. أن يقول. جتشون. أنا غير من يونس بن متى. أنا تو يونس المتى رجالا. نمت كل جتون. وفي رواية للبخاري. رواية بخاري خيستي. من قال. نمتي جيجان. أنا غير من يونس بن متى. أنا تو يونس بن متى رجالا نمتي جي. فقد كذب. رجان مخجب جلالا. قال بعد شراح الحديث. جري والحديث غنفسروا كجان. إنه صلى الله عليه وسلم. نبيين. قال. نجيجان. هذا زجرا. هذا القول قدا. جتشخنا زجرا دوركين صاحب جتشا. أن يتغيل أحد. نما تكون فكاتشو. من الجاهلين. جاهلو ترى. شيئا. قال هذا القول جتشخنا نبيين زجرا دوركين صاحب جي. أن يتغيل أحد نم تكو إسا فكاتشو جاهل الراسنو خنته. من حتى مرتبة يونس. شيئا شيئا تكيس فكاتشو من حتى مرتبة يوسف. قبو ينسى سقال تصدركا يوسف الرلالا. إنه خني آري غندادي إسي قرطمي لكم ستبر. درجة يوسف. لا لا. قبوتي. نلين قو. جتشون أكنا ما تقوتن فكان الرادور كوفي. نبينا كان جتشو. من أجل ما في القرآن العظيم. أجلي وان قرآن قد قرآن انجفتا تخيسة تهير رايا. قصته. ودوسا رلال كنوني غندي قاليسا ديناني خي آري. سفينة سيني أچي قرطمي لكمستي. ربنا چتاسي. وبين العلماء. علماء بيانسن. أن ما جرى ليونس عليه السلام. واني يونس يا يسن. لم يحطه. إسا قدم بوف نجان. من النبوة. نبي مارا. مثقال ذرة. هنگمتي مثقال ذرة تكال لا. خص يونس. وخص يونس. وخص يونس. وخص يونس. يونس نخب تيفمي. بالذكر. دبيلان. لما ذكر الله. وربين دبته جتش خب تيفمي. من قصته في القرآن الكريم. ودوسار قرآن قدات خيست. كقوله تعالى. وذلك قرآن نسنا كيش ربيتي. وذنوني. مي نمتش قرطمين لكبسة أمة خيته مجي. إذ ذهب مغاضبا. أقول آري ديمي. فظن أما اللي يادي. أن لن نقدر عليه. إيه أن لن نضيق عليه. نتيست الركف نو يادي. فنادى. أكاسي قرطمي اللي كمستي. فنادى غرا قرطمي خيساني للبي. في الظلمات. دكنا غرا قرطمي خيسا. الله لا إله إلا أنت. يا ربي خاكان جبر مسمى لينجرو. سبحانك إني كنت من الظالمين. أنا خنو آري دي مسنين ورلبو في ميدراتي يجي. فاستجبنا له. دوب ربي نصاب كيبلي. ونجيناه من الغم. يا دسن الرئيس باف نجي. وكذلك ننجي المؤمنين. أكما يسباف نسنت مؤمنة شوف نجابافنا. وقوله تعالى. أما جيش ربيتي. وإن يونس لمن المرسلين. يونس سرقا خين الرئيس ربي لا خنو. الرابع. لا لما تنلالي قرين نما بر يونس الممتار أنا تعالجا. درجان سا قبوته. تناف نبيين أكن جنف نمشي يونس أنا تعالجي نمخ جبير. لا خنو. أما غا يونس ودو تناف خبتي سمالي أمبيون نشفتنو أكسوما. درجة أمبيوتا خنا أبان فلت قودن توجيتو. نسلاتا مي أولي اللي وبلت. الكني قويا. مالي ربين إنما يرجعوا خنا درجة غرغد دا. جنة يادو قبناد. أكا خينيت اللي نياتني يادو غني. فولاني إلمان اللي أقبني. نمك خينيان اللي آتاني. درجان ساني درجان أولي جنة يادو قبناد. رب الله. جنجبارا. إرادة دابل جزاك جولت.